نظر دی پئی ہے، زید بھائی مسجد دا مینار اے ݙیکھݨن۔ تے نہ ݙیکھاں۔ تے ݙیکھو سہی۔ بس اساں دعا کریندے سے کہ اللہ تعالیٰ ایکوں ذرا نا۔ السلام علیکم دوستو، میں تہاݙا دوست ملک عرفان، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اوچ دا کھڑاک۔ دوستو، اڄ آئے ہوئے ہن زید گماݨی بھائی، اوندے بعد ظہور چنݨ، تے اوندے بعد جیڑھا نا ماما رجب گبول۔ اڄ ویندے پئے ہیں، اڄ ہک نال باغ ہے ٻہوں اچھا جیہا، اوندے وچ ویندے پئے سے ویڈیو بݨاوݨ سارے دوست۔ تے اڄ ٻہوں تاں مزہ آمسے تے دوستاں کوں ݙکھیندے ہیں۔ تے یکے آئے ہوئے ہیں نال قسمت سے تے دھپ وی نکلی کھڑی ہے تے اڄ مزہ ݙاڈھا آمسے۔ اول تہاکوں ݙکھیندے ہیں، اتھاں ویڈیو شیڈیو بݨاوݨ ویندے پئے ہیں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، اڄ آئے ودے سے زید بھائی، زید گماݨی، ظہور چنݨ بھائی تے آئے ودے سے اڄ اتھاں کے جیڑھے نا ویڈیو شیڈیو بݨاوݨ۔ تے اوندے بعد اے سی ساݙا ماما رجب، تیری زندگی دی خیر ہووے۔ اوندے بعد اے ہے سی ظہور صاحب، ݙیاؤ سی، ݙیاؤ۔ زندگی دی خیر ہووی۔ ظہور چنݨ۔ اے ساݙا سوہݨا بھرا زید گماݨی صاحب۔ تے اول تہاکوں زید بھائی ملویندے ہیں۔ اڄ میرے گھر رسا کرے۔ لالا کیا ݙیہدا کھڑیں؟ مسیت دا مینار ݙیہدا کھڑاں۔ مسیت ہے، ݙیکھو سی سامݨے مسجد ہے۔ تے اے زید بھائی سامݨے نظر دی پئی ہے، زید بھائی مسجد دا مینار اے ݙیکھݨن۔ تے نہ ݙیکھاں۔ تے ݙیکھو سہی۔ بس اساں دعا کریندے سے کہ اللہ تعالیٰ ایکوں ذرا نا حج تے گھن ونڄے، اپݨے گھر سݙواوے۔ آمین، آمین۔ تے دل نال دعا منگدے پئے ہیں کہ اللہ تعالیٰ ایکوں اپݨے گھر گھن ونڄے۔ کیویں؟ اے کنویں دا باغ ہے، پرایا اتھائیں آئے ودے ہیں ویڈیو بݨاوݨ اپݨا۔ پرایا کائنی سئیں، اپݨے سردار دا ہے، سردار ملک جمشید صاحب دا ہے سئیں۔ آئے ودے ہیں گھمݨ پھرݨ، ٹرݨ پھرݨ۔ ہاں دوستو، ہݨ ویڈیو شیڈیو بݨا تے آ ڳئے سے زید گماݨی صاحب، ایݙو رجب گبول صاحب، خیر ہووے۔ تے لالا ظہور دے کتنی بند کر دے آئے ودے۔ چس تے بیٹھے ہیں، چس۔ جتیاں جتیاں ہر شے مک ڳئے۔ ہاں۔ دھپ نکتی ہے، ٻلی دا منہ بݨیا بیٹھے۔ اڄ دھپ نکتی ہے دوستو، اڄ چس چیندے بیٹھے ہیں، مزہ چیندے بیٹھے ہیں۔ اڄ اے ݙیکھو، اے ہݨ الیکشن دے ڈالے ہیں۔ ہاں، تیری خیر۔ ڈالے شالے آئے ودن، ماحول بݨائی ودن۔ اے سارا بھرا۔ ماحول سݨا ݙے حال ادا۔ ٹھیک ہے، شکر ہے، الحمدللہ۔ یار زید بھائی دی تھوڑی بہت جیڑھے نا مایوس تھیا بیٹھے۔ زید بھائی کیوں مایوس تھیا؟ کیوں مایوس تھی؟ اڄ تھوڑا بہت سردی دے سنگڑیا بیٹھے، کیا رولا ہے؟ علی سئیں دا غم ہے، علی سئیں دا سپورٹر ہے نا۔ ولاگ ہے، بالکل ولاگ کیا ہے؟ اوندی پارٹی دا بندہ ہے، ہک پچھوں فوٹو لڳیا کھڑا ہے، ایکوں دلی ہک اے ہے جو بندے کوں جنون ہے، جنون ہے۔ جو بے علی سئیں دا بݨدا کیا ہے؟ دل رکھ، اللہ خیر کرے تے پھر او۔ تکڑے ہیں، خیر ہے، جیندے جاڳدے جوان ہیں، بھوڳ ویسوں۔ یہ نا تھا۔ اچھا، باقی کیکوں ووٹ ݙینا پئی؟ ووٹ ٹھیک ہے بھیا۔ دوستاں کوں کیا پیغام ݙیسو، کیکوں ووٹ ݙیویں؟ او چلے اپݨے دوستاں۔ بس جتنے بھی دوست ہیں، انہیں کوئی نشانی پتہ ہے پئی اور ساݙا بھی پتہ ہے، اساں کیندے نال ورکری کریندے ودے ہیں۔ چھوٹا ووٹ تہاݙے دل دا ہے، وݙا ووٹ تیر کوں۔ جیندے زید بھائی عادت نہیں جیڑھا نا، چھوٹا ووٹ جیڑھا ہے، او تہاݙے دل دا ہے۔ وݙا ووٹ میرے پیر کوں ݙیوائے۔ تیر کوں ݙیوائے میرے۔ تیر کوں ݙیوائے سی، او سی جیڑھا میرے نال محبت کرے نا، او جیڑھا نا ووٹ ݙیون تیر کوں۔ اے ہن سی ساݙے بھرا ظہور چنݨ صاحب، ہݨ اݙو والے سے گپ شپ لا تے، تے ہݨ ظہور بھائی ݙے حال۔ کمال محبتاں سنگت، ایندا یوٹیوب بھرا the account ہے، ساری سنگت محبتاں ونڈے۔ ایویں دڑگاؤ نہ اکاؤنٹ کوں، چس آ ونڄے ہک دفعہ۔ زندگی دی خیر۔ خوش تھی ونڄے۔ زندگی دی خیر ہووے۔ اے ساری سنگت تہاݙے واسطے محنت ودا کریندے۔ زندگی دی خیر۔ سنگت محبتاں ونڈے سوئی بھرا نال۔